اے درگت ءَ مارا گیشیں تفصیلات ءَ چہ آگاہ کنگ ءَ مئے نمائندہ ماجد صمد۔ جی ماجد صمد، چے تفصیلات ایں اے بابت ءَ؟ جی، اے ردا کہ انو سرجمیں کہ کیچ ءَ ہور بوتگا، ادا چہ تمپ مند ءَ بھی سک باز ہور بوتگا، ہور بوگ ءِ سبب ءَ چہ نہنگ کور ءَ باز آپ آورتگا۔ پہ 4 تاریخ ءَ کہ ای ہور کہ باز تیز بوگ ءِ سبب ءَ چہ نہنگ کور ءَ کہ باز آپ آورتا۔ تو ایک نوجوان ءِ جند ایں، نوجوان ایش ہمودا گوشگ بوگا ایں مقامی مردمانی ردا کہ اودا پکنک ءَ بوتا، پکنک ءِ سبب ءَ چہ پدا واپسی ءَ پدا پیداک بوتا۔ تو ایشانی دگہ بھی سنگت بوتگاں، ایشاں گوشتا کہ ما، ایشاں گوشتا کہ کور ءِ تہا چہ مہ گوز، بلے آئی ءَ تا گوشی کہ آئی ءَ کوشش کتا کہ بلکہ آپ کم ایں، آئی ءَ روگ ءِ کوشش کتا، گڑا آپ ءِ تہا چہ بکتا، گڑا آپ ءَ ایشی ءَ را برتا۔ تو پی ڈی ایم ءِ مردماناں حال دیگ بوتا، چونکہ گوادر ءَ سک باز ہور بوگ ءِ سبب ءَ چہ پی ڈی ایم ءِ غوطہ خورانی ٹیم کہ ہستیں، اے گوادر ءَ مصروف بوتا، پمیشکا ایشاں تربت ءَ سر بوت نہ کتا۔ گڑا اے تمپ ءِ غوطہ خور کہ مقامی بوتگاں، ایشاں وتی نیمگ ءَ کوشش کتا، فیملی نیمگ ءَ کوشش کتا۔ اے روچ ءَ ہم لاش دست نہ کپتا، گڑا دومی روچ ءَ 5 مارچ ءَ ایشی ءِ بچک ءِ موٹر سائیکل دست کپتا، بلے لاش دست نہ کپتا۔ نوں تو اے ردا ایشانی کوشش انگتا برجاہ بوتا، کہول ءَ باز پریشان بوتا کہ گونڈو ءِ لاش بھی دست نہ کپگا ایں۔ تو ایشانی فیملی نیمگ ءَ کوشش برجاہ بوتا کہ پدا کمشنر مکران و ڈپٹی کمشنر و ضلع کونسل کیچ ءِ چیئرمین میر عثمان ایشانی گوشگ ءَ پدا پی ڈی ایم ءِ ٹیم گوادر ءَ چہ اتکا۔ پی ڈی ایم ءِ ٹیم گوادر ءَ چہ دا تربت ءَ زی اتکا، زی ءَ چہ ایشاں وتی کوشش بندات کتا، زی یبرے لاش دست نہ کپتا، پی ڈی ایم ءِ ٹیم واپس اتکا، مرچی پدا دوبارہ اود شتا کور ءِ توکا چہ چارتگ ءَ، مرچی انو ساعتی بیتی کہ اے بچک ءِ لاش دست کپتا۔ اے نوجوان شہزاد ولد عبدالواحد کہ اے دازن تمپ ءِ جاہمنند، ایشی ءِ عمر کساس 16 سال بیت۔ ایشی ءَ را پی ڈی ایم ءِ کہ، پی ڈی ایم ءِ ادا چی باقاعدہ ادا سیٹ اپ نیست ایں، ادا ڈپٹی ڈائریکٹر موجود ایں، بلے ایشی کہ غوطہ خورانی ایشانی ٹیم ادا نیست ایں، پمیشکا ادا کہ ہما کہ کمو تجربہ کاراں غوطہ خوری ءِ حوالہ چی، اے احمد طیب و شاہجان تاج انت، ایشان گوشگ بوتا، ایشان زی ہم شتگاں، مرچی شتگاں۔ مرچی اے دوئیں غوطہ خور احمد طیب و شاہجان اے دوئیں سوبمند بوتگاں، اے گونڈو ءِ شہزاد واحد ءِ لاش دست کپتا۔ جی۔ اے ورنا ہم موٹر سائیکل ءَ ایوک ءَ سوار بیتا، دگہ ہمراہ کجا بیتگاں آ وھدا؟ نہ، اے ساعت ءَ اے موٹر سائیکل ءَ چونکہ سنگتی ہمراہ بوتگاں، آ اے آپ ءَ چہ گوزگ ءَ، ایشاں گوشتگ کہ ما نہ رویں، اے بچک ءَ گوشتگ کہ نہ، من گوزیں، آپ کم ایں، ما گوست کنیں۔ گڑا اے موٹر سائیکل تہا اے ساعت ءَ تھنا بوتا، پمیشکا ایشی ءَ را آپ ءَ برتا۔ باز باز منتوار ماجد صمد مارا تفصیلات ءَ چہ آگاہ کنگ ءِ واستہ۔